۽ سڪينه ڇا حال آ؟ بس دلبر ستي پئي آهيان. ڇٺي ڪڏهن ٿي ننڍڙي جي؟ اڄ اٿس. جئي چڱو جو آئينء. هي موران جي لوڌ ٿي وئي، خوشي کدڙي ٿي وئي، پاڙي جا ٻه ٽي گهر ٿي ويا. انهن کي ٻڌائي ته اچ نه، مان ته هلڻ جهڙي ڪونه آهيان. تون ئي مانجي بدرون وڃي ٻڌائي اچين، سڏ ڏئي اچين. اهي ڏينهن منهنجا مولا توکون مان گهريا ها. اهي ڏينهن منهنجا مولا توکون مان گهريا ها. توکي به نچرائينديسانء. چاچي وسائي جي ڊانس ته جڳ مشهور آ. ائي مان ڇا ڄاڻان ڊانسن مون. تون اسان کان دائپو ڪراء. دائپي جي مان هوشيار آهيان. 20 سال سروس آ نه، تڏهن مان ڏاڍي هوشيار آهيان. تون مون کان دائپو ٻيهر جيترا دفعا ڪرائين مان توسان رعايت به ڪنديمانء. قرآن پاڙان پٽئي دائپو ته ڪرايو، اڃا ڇا پنهنجو ڪنو ملايان ڇا؟ وري ڪڏهن ٻار ڄڻيندي آهيان. گهڻا ٻار ڄڻ نه جيئن منهنجو روزگار ٿئي. مان ڪان اهي ٻه گنج هن، ڏهه ٻار ڪڍ لاء پاڻ کي چچڙ چنبڙايان ڇا؟ ٻچي دوهي اڇي. پيء ڪمائي ڪونه، ماء تان گلر ڪڍندي. بک تي ويٺا هجون سڀ. پاڻ ماڻهو بک تي ويهي ٿو وڃي، پر جڏهن ٻچو روئيندو آ نه ته اندر سڙندو آ ته هيء گهڙي ڪاڏهون اچي ته مان انهن کي کارايان. اهو ته صحيح ٿي چئين، ماء ڀلا ٻار کي ڪيئن ڏکيو ڏسي سگهندي، پر معنيٰ هاڻي تون ٻارن کان بس ڪئي؟ نه، ٻه ٽي ٻار ڄڻيندس ته جيئن تنهنجو روزگار ٿئي. آئي ماء ڪا تڪليف نه ڪجانء الا، رزق الله ڏيندو، باقي مان هروڀرو تنهنجي زندگاني ڇا ڪان هڻان، تنهنجي دل نٿي چوي ته پوء تون نه ڄڻ ڀلي، باقي ڄڻين ته پوء تنهنجي مرضي، ماء ڪان باقي اها خاص تڪليف نه ڪجانء، مان توکي نٿي چوان، باقي ڄڻين ته پوء تنهنجا ٿورا. آئي مان کي مهل سان ڪڄ جي منڊي ڳولهي ڏي. مان کي سڪي نياپو منهنجو آ ته پٽ کي ٻڌندس مان. چاچي ڪڄ جي منڊي اها سٿري لڀندي. اها پيٽين ۾ الائي ڪهڙن تهن ۾ پئي هوندي مان ڪاٿئون ڳولهيان انهي کي. آئي ڳولهي ڏي ائين نه ڪر ٻيلي، ڏک ڪندي سڪينه. ڏسان ٿي چاچي الله ڪري لڀي سال شي ويا آهن انهي منڊي کي به ته. اوهان جا عاشق هزار آهن اسان جا سلام قبول پون شل اوهان جا عاشق هزار آهن اصل کان آهيان اوهان جي دائي اصل کان آهيان اوهان جي دائي هي دائي پو قبول پئي شل هي دائي پو قبول پئي شل. دلبر دائيء جون ته لٽن ۾ نٿي ماپين، وري ڪو شڪار لڳو ٿي ڇا؟ دلبر تنهنجي گودڙي وات تو صدقو، سڪي جي پٽ جي ڇٺي جو سڏ ڏيڻ آئي آهيان پيڏڙو جو. هائو، معنيٰ هاڻي سڪي جي وانگر به وهين ٿي نه؟ بس موران پئسو ڇا ڇا نٿو ڪرائي. صحيح آ دلبر صحيح آ، اڄ ته سڳڙا ڪه نه سڀاڻي؟ اڄ اڄ. صحيح آ اکين تي اينداسي. توهان ايندؤ ته مون کي خوشي ٿيندي. الله ڪندو، چوڙيندو، ماڻيندو، لت ڏئي ڦاڙيندو، هڪ هي لک ٻيا. آئي کير ۾ سون ۽ ڀرسان پئسا رکينس ته سڄي زندگي پئسي سان، کير سان ۽ سون سان کيڏندو رهندو. الله ست پٽ ريتو ڪندس. مائي لکڻي ڀلو ڀاڳ ڏجانئس، وڏي ڄمار ڏجانئس، بخت ساهت ڏجانئس ۽ اڍڙو ٻڍڙو ڪجانئس. هن مم جي وات ۾ ته ڄڻ مڱ ڦسيا پيا آهن، وات مان لوظ ئي نٿو نڪريس. ادي الله نصيب ڪندس، مان ڀلا وڏين جي وچ ۾ ڳالهايان ڇا؟ ڏسو مائيء جو موران ڪهڙي ڳالهه ڪري وڌي آ. تون ته قرآن تي قيامت جي نشاني اسان کي ڏيکاري ڇڏي آ. سڄو ڏينهن گهر ۾ سس سان جهيڙا، هتي وري ڇا ٿي چئي ته مان وڏين جي وچ ۾ ڪيئن ڳالهايان. سا به ٿي ٿئي وڏي تون ته خداء خداء ڪر ته ڏوهه لهني مائي. تون به ماء آن ڇوڪري جي، تون به دعا ڪرينس، جاسين توهان جي دعا لڳندس ماء پيء جي ته اسان جي ٿورئي لڳندس. تون آن اڌو غلام دعا وڏي ڏينهن ته ڇوڪري کي دعا ڪيو، تون ڇڙو مان سان دعويٰ ڪر بي بڻيادي. وڏي شودي آن رن تون، توسان ڪا ڊيمبي جهڙي پڄي باقي اسان کان ڳالهه چڙهيل آ. خوشي کدڙي کلو هڻيو تان ٻنهين کي ٽوليء تي ڍينگڻ وٺي وڃان ڇا؟ شڪر جو آئين خوشي باقي هنن رنن جي وات مان ته سهرو ئي نٿو نڪري پيو. سڳڙا ٻڌ ته مان ڇوڪري کي. هاڻي ٻڌئونس ٿا تون سهرو ته ڪڍ. آهي الهو مان صدقي وڃان اڄوڪي ڏينهن تون اڄ اڄوڪو ڏينهن سدورو اڄ اڄوڪو وارو سدورو آهي الهو مان صدقي وڃان اڄوڪي ڏينهن تون او قمبر ۾ منهنجا مٽ منهنجي ڀائين کي الله ڏنا پٽ او قمبر ۾ منهنجا مٽ منهنجي ڀائين کي الله ڏنا پٽ پٽ پينگهن ۾ پينگها محلن ۾ پٽ پينگهن ۾ پينگها محلن ۾ او لوڏڻ وارا لک منهنجي ڀائن کي الله ڏنا پٽ. اڄ اڄوڪو ڏينهن سدورو، اڄ اڄوڪو وارو سدورو. ڇٺيء رات تنهنجو ڀاڳ مولا لکيو آهي، ڇٺيء رات تنهنجو ڀاڳ مولا لکيو آهي. منهنجو ننڍڙلو ڄايو هندوري جو مالڪ، او منهنجو ننڍڙلو ڄايو هندوري جو مالڪ، هندوري جو مالڪ ونل جو وارث، هندوري جو مالڪ ونل جو وارث. ڇٺيء رات تنهنجو مولا ڀاڳ لکيو آهي. او هار راڻل جا مان لاڙئون اڻايان، او هار ڦنجوء جا مان لاڙئون اڻايان، او هار ڦيڄڙوء جا مان لاڙئون اڻايان. او ڇٺيء رات تنهنجو ڀاڳ مولا لکيو آهي. ڇٺيء رات مولا ڀاڳ تنهنجو لکيو آهي. او مائي، تون ته نه نچ، توکي چڱو آ ڇا؟ ڇڙوا اڳ ڍور وانگر تنهنجو ڇڙو رسو کولي پوء هتي هت ٻوٿ هڻندينء. اڙي پٽ جي ڇٺي آ نه، ظاهري ڳالهه آ وڏو ٿيندو ته پوء وري ميڻا ڏيندو ته ماء کي منهنجي ڄمڻ تي خوشي ئي نه هئي، ٻڌائيندس نه ماڻهو، تڏهن ٿي ويٺي جهمريون هڻان پئي، مان کي ناهي خبر ته مان کي چڱو ناهي. او منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، او منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، بيٺو آ ولر ۾، سهڻو سڀني ۾، او بيٺو آ ولر ۾، سهڻو سڀني ۾، او منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، او منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾. مامن جي نظر ۾، چاچن جي نظر ۾، او منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، او منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾. ڇٺيا ڇٺيا ننڍڙي جي ڇٺيا، ڇٺيا ڇٺيا ننڍڙي جي ڇٺيا، ڇٺيا ڇٺيا ننڍڙي جي ڇٺيا. ڇٺيا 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 اٿي ڇوري ڇير وڄائي اٿي ڇيري ڇير وڄائي ننڍڙي جا سهرا ڳائي اٿي ڇوري ڇير وڄائي ننڍڙي جا سهرا ڳائي ڇٺيا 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 ننڍڙي جي ڇٺيا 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 ننڍڙي جي ڇٺيا اٿي ڇوري ڇير وڄائي ننڍڙي جا سهرا ڳائي اٿي ڇوري ڇير وڄائي ننڍڙي جا سهرا ڳائي ڇٺيا ڇٺيا عبدل منهنجو چوڏهينء جو چنڊ ڀينر بلي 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 ٿي آيو لاڏل منهنجو چوڏهينء جو چنڊ ڀينر بلي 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 ٿي آيو سر لاڏل جي سونا سهرا هو سر لاڏل جي سونا سهرا موڙن جوڙ بنايو ڀينر بلي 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 ٿي آيو ادل منهنجو چوڏهينء جو چنڊ ڀينر بلي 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 ٿي آيو اکيون لاڏل جون ٻرن مشالا او اکيون لاڏل جون ٻرن مشالا ڪجل جوڙ بنايو ڀينر بلي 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 ٿي آيو ادل منهنجو چوڏهينء جو چنڊ ڀينر بلي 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 ٿي آيو. او دلبر! هونء ته تون چئين ٿي ته مان جيڪو آ سو گهٽ ٿي ڏسان، هت ته تنهنجو ناچڪارو لڳو پيو آ. جوڳ جا ميس، منا وار ڏسيس. هن جي سڍيء به مٿو ٻڌو هوندو جڏهن هيء ڄائي هوندي. قسم تي ٽوليء تي ڍينگڙ وٺي وڃانء، منا پنائڻ وٺي وڃانس. لاڳ ڍرڪڻ آ ته عقل ذري نه ٿس. جڏهن ديد به نه ٿي پوئي ته پوء توکي ڪهڙي کٽي کنيو آ جو تون دائپا ٿي ڪندي وتين. ڊوئي ٿي قرآن جي. هن جي ديد نه ٿي پئي. پوء مان کي ڪيئن ٿي چئي ته تون ٻيا ٻار ڄڻ ته مان رعايت ڪنديسانء. مائي شڪر ڪر شڪر جو جيئري ويٺي آن الله سڻائي ڪئي ٿي. باقي هيء مائي ته عزرائيل عليه السلام کي پلئه ۾ ٻڌي ٿي گهمي. جاٿي ديد گهٽجي ته عزرائيل ٻاهر، پوء رن ٿرو بهشت ۾. ڀلا شهيد ته ماڻهو بهشت ۾ ويندو نه. شڪر ڪر بچي وئين نه ته هن الائي گهڻن ماڻهن جا سر کنيا آهن. قرآن پاڙان پٽي غلام بيڪ جون سستي دائي جي چڪر ۾ رهندو ماڻهن جو سر کنيو هئائين. پئسن کي ٿو بچائي پيو معتبر بچت خور ٿيو آ. خوشي کدڙي کلو هڻيو، توهان جا سر اڄوڻا فيصلا ٻڌڻ آيا آهيون ڇا؟ اچ جهيڙا ڪر نئون جهيڙا شروع ڪيا اٿو. دلبر دائي تون دل نه لاء، هي رنا چونديون ئي آهن باقي ڪنديون اهي ئي. موران جي گهر ۾ به ٻار ڄميو نه توکي ئي گهرائيندء. اهو رنن وارو ڍيڪ ڏئي ڳالهائڻ وارو ڪاٿون سکي آن خوشي کدڙڪ؟ متان پرائي اڇي ڏاڙهي واري مائي کي لترن جو زيٻٽو ڪرائين. تون مائي آسرا لاهي ڇڏي آريجن کان هن کي ڇا آهي خوشي کدڙڪ کي. اچ بڇڙ تي ڪتين ڪتي نه تي کي جائي ايندي ٽين ڪندي شوٽنگ ۾ ايندي تون به شوٽنگ ڪرائيندي بيستي رڻي پرٿي ته ڪيا هن بڇڙو ڏسيس ته سهي اچي ڪيئن ٿي اڙي هل ني شوٽنگ ته ڪرڻ ڏي ني مونکي شودي مار پويس نه ڪبي ڪيميري ۾ اچڻ جو شوق آ ماڻي به ڪيميري ۾ ايندي نه ڄڻ قرآن پاڙا پٽيس هي ڇا ٿي ڪري هل شودي بيٺي هج منهن ڪارو ڪر پنهنجو.